گهرياڻيء کان سڳڙا وٺي ڪري اچي گهر ۾ گهرياڻي ان تي هڪ هڪ ڳنڍ ٻڌبي آ، جوڙا وٺبا آهن، جنهن کي جيترا جوڙا کپن يا سنگل به کپندو آ ته به انهن کي سنگل ملندو آهي. سنگل تي هڪ ڳنڍ ٻڌل هوندي آ گهرياڻيء جي، باقي 15 ڳنڍيون ٻيون ٻڌبيون آهن. اهي جيڪي سنگل هوندا آهن انهن جي لاء هوندو آ، باقي جيڪي ڊبل هوندا آهن انهن جي لاء ڊبل وٺي ڪري پر ان تي به هڪ هڪ ڳنڍ ٻڌل هوندي آ، باقي 15 15 ڳنڍيون ٻنهي سڳڙن تي الڳ الڳ ٻڌي ڪري اهي هي ڪبيون آهن. ۽ گهڻو ڪري نياڻيء کي ٻڌبيون آهن جو چوندا آهن ڀئي اها نياڻيء جي لاء سنگل وٺجي ڇو جو هن جڏهن شادي ڪندي تڏهن اهو هن جي گهر ۾ گهوٽ هي ڪندو هوندو ان ڪري ان جي لاء سنگل وٺبو آهي ۽ باقي جوڙو هر ڪنهن چاهي شادي شده هجي يا ڪنوارو هجي تڏهن به ڇوڪرين جي لاء ڊبل ئي وٺبو آ هميشه. ماتا ڪي جئ، مها سندري راڻيء ڪي جئ. ڀيرو ڀٽ راجا شڪار تي نڪتو آ، اڄ ڇا جو ڏهاڙو آ؟ اڄ مهالڪشمي ماتا جو ڏهاڙو آ. راجا ڏٺو ته ڪي مندر ۾ استريون پوڄا ويٺيون ڪن، وڌي وڃي پڇيائين، ڇا جي پوڄا ڀيڻ ڪري رهيا آهيو؟ چيائين، اڄ مهالڪشمي ماتا جي پوڄا ڪري رهيا آهيون. نو لکو هار آهي، سڳڙي کي ڪوئي معمولي شيء نه سمجهجو. نو لکو هار آهي، اسين ان جي پوڄا ڪري رهيا آهيون. پرشاد وٺي انهن کان کاڌائين، ڀڳوان کي نمشڪار ڪيائين. سڳڙو وٺي اچي ٻانهيء کي ڏنائين ته راڻيء کي ڏي ته ٻڌي ڇڏي. راڻيء چيو، مان ڇا ڪيان؟ شڪار تي ٿو نڪري ته الائي ڇا ڇا ٿو آڻي ڏي. ڪاوڙ ۾ اچي ڪري گهمنڊ وچان سڳڙو کڻي گورن جي طبيلي ۾ ڦٽي ڪيائين. قدرت مها سندري ماتا جي ڀڳوان شڪتيشالي آ، ڏاڍو ٻلوان آ، انسان جي ان جي اڳيان ڪائي جوڙ نه آهي. ٻانهي وڃي شاهوڪار ٿيندي. مها لڪشمي ماتا اهڙي ڪرپا ڪئي جو ٻانهي وڃي شاهوڪار ٿيندي. راجا وڃي غريب ٿيندو. راجا چيو، هي ڪهڙو اسرار؟ داسي منهنجي در جي، اها شاهوڪار ٿيندي پئي وڃي ۽ مان غريب ٿيندو پيو وڃان. راجا کي خبر ملي ته راڻيء سڳڙي جو نرادر ڪيو آهي، ان ڪري هن حالت کي پهتو آهي. وڃي ڪري ڪاوڙ ۾ اچي گهر مان ڪڍي ڇڏيائينس. روئندي هلندي وڃي پريان ندي پئي وهي پاڻيء جي ڀريل. چيائين، ٻڪ ڀري ٿي پاڻي پيان. جهڙو هٿ وڌائي ته پاڻي پيتائين ته ندي سڪي وئي. ٿورو اڳيان وڌي چيائين، بک لڳي آ، ڀلا ٽمٽار وڻ ڦلن سان ڀريو پيو آهي، ڪو ڦل ٿي ٽوڙي کان. جهڙو هٿ وڌائين ته سڄو باغ اجڙ ٿي ويو هلي. ڏاڍو روئڻ لڳي. اڳيان وڌي ته هڪڙو ڪنڀر نيائيء ۾ مٽڪا پيو پچائي. ان جا مٽڪا ڪچا پڪا پيا نڪرن. ان به بي عزت ڪري لوڌي ڪڍيس. چيائين، ڀڳوان! اهڙي ته ڪا مون کان ڀل ٿي آهي، جو انسان به مان راڄ جي راڻي پر مون کي ڌڪي پيا ڪڍن. روئندي هلندي وڃي پريان شينهن ڏٺائين. اهڙي جيئڻ کان ته چيائين موت ئي بهتر آهي. هي شينهن اچي پيو، مون کي کائي وڃي ته ڏاڍو سٺو ٿيندو. شينهن به اڳيان ڏاڍو ماڻهوء کي ڏسي تڪڙو وڌندو آيو، پر هن جي اڳيان اچي چپ ڪري بيهي رهيو. هن کي کائي نه پيو. ڇو نه پيو کائي جو هن تي مهالڪشمي ماتا جو سراپ هيو. ڏاڍو روئڻ لڳي. روئندي روئندي هلندي وڃي پريان جهنگ ۾ ڏٺائين. پريان هڪڙي وڏي ڪٽيا آهي، ان ۾ وڃي ويهي رهي. اندر ويهي اتي ڏاڍو روئي پئي. هاڻ ان ڪٽيا ۾ جيڪو ساڌو رهندو سو هڪ ڏينهن پنندو 12 مهينا کائيندو. اهو به ٻاهران رڙيون ڪندو پيو اچي ته ڪهڙو اڀاڳو انسان منهنجي ڪٽيا ۾ ويٺو آهي ڀائي ته مون کي بکيا ئي نه ملي آهي، مان غريب ڪٿان کائيندس. اندر وڃي ڏسي ته ماء اڙي مها سندري راڻي ويٺي آهي اندر. هن سڄو حال ڪري ٻڌايس. هٿ جوڙي چيائينس منهنجي پتا سمان آهيو، مان دکايل آهيان ڏاڍي، مون تي ديا ڪريو. ساڌوء چيو ته اتي سراپ آ مهالڪشمي ماتا جو، هاڻ تون برابر منهنجي ڌيء ٿي رهو. ورندي سال جڏهن مهالڪشمي ماتيا جو ڏيهاڙو آيو، تڏهن هن کان تتر لولا ترايائين. مهالڪشميء جو سڳڙو هن کان ڇوڙائي ڪري اهو پرشاد درٻار ۾ راجا جي موڪليائين. پرساد کائڻ سان راجا کي راڻيء جي ياد اچي وئي. وزير کان پڇيائين، پرساد ڪٿان آيو آهي؟ چيائين، ساڌوء جي ڪٽيا مان. ان مهل ئي، جنهن گهوڙي کي اسان هينئر مهالڪشمي ماتا ڪري پوڄون ٿا، انهيء تي ئي سوار ٿي ڪري ساڌوء وٽ آيو. چيائين، ساڌو، پرساد ڪنهن ٺاهيو آهي؟ چيائين، منهنجي ڌيء ٺاهيو آهي. مون کي تنهنجي ڌيء ڏيکار. چيائينس. ساڌو ڌيان وٺي راڻيء کي دروازي تي اچي بيٺو. راجا چيو، مار، هيء ته منهنجي راڻي آهي. سال اڳ هن نرادر ڪيو مهالڪشمي ماتا جي سڳڙي جو ته مون هن کي ڪاوڙ ۾ اچي گهر مان ڪڍي ڇڏيو هيو. هاڻ هيء منهنجي امانت آ، مون کي موٽائي ڏي. ساڌوء چيو، مون کي اهو ئي انتظار هو ته هيء مهالڪشمي ماتا جو سڳڙو ڇوڙي، ڀل چڪ بخشائي، ۽ توهين اچو ۽ هن کي وٺي وڃو، هن کي توهان وٺي وڃي سگهو ٿا. ان مهل هيء راجا سان گهوڙي تي چڙهي گهر آئي، پنهنجي سڄي پرجا کي گهرائي هميشه آدر سان سڳڙو ٻڌ ڇوڙ ڪندي، هار ٻونگهار ڀري پرشادن جا ايڏا ته ٺاهيندي جو پرشاد ئي نه کٽندا. هي مهالڪشمي ماتا، اڄ اسان به براهمڻ جي مک مان گهرائي ڪري ڀاڀيء کي ڪٿا ٻڌي رهيا آهيون، توهان جو درشن ڪري رهيا آهيون. اسان جا به وارا نيارا ڪري اسان کي ڳجهه ۾ ڳنڍجو. جئه جئڪار ڪجو، ڀلا ڀاڳ اسان جي ٻچن جا، ورن گهرن جا ڪجو. روزي روٽي ڌنڌي روزگار ۾ برڪتون ڏجو. شل سدائين وسيا وڌيا ساوا ڏاها هجون. جئه جئڪار ڪجين، سڀن جون من اڇائون پوريون ڪجين. بول مهالڪشمي ماتا ڪي، مها سندري راڻيء ڪي جئه. آيو لال ڪيو جهولي لال سائين توهان جي جئه جئڪار ڪندو چئو جهولي لال ٻيڙائي پار شل سدائين شاهوڪار شل سدائين ڀاڳ وار. ڀائي ڪروڙ ڪروڙ سڄي سنگت کي واڌايون اٿو. بول مهالڪشمي ماتا ڪي جئه. ڏيئا رکي ڪري ٻه منٽ تاريون وڄايو ته جيڪي باقي ڪشٽ ڪليش هجن سي به نڪري وڃن. سنسار ۾ اهڙي موج ٿي وڃي، چوڌاري پرڪاش ٿي وڃي هلي. ٻه منٽ تاريون وڄايو سڀئي ڄڻا. بول مهالڪشمي ماتا ڪي، مها سندري راڻيء ڪي جئه. آيو لال ڪيو جهولي لال سائين توهان جا ويڙها وسائي ڇڏيندو چئو جهولي لال. سورهون ڦل چاريان سهاڳ ڀاڳ مان لڌو، مون مهالڪشميء جو سڳڙو ٻڌو چئو سورهون ڦل چاڙهيان سهاڳ ڀاڳ مان لڌو، مون مهالڪشمي ماتا جو سڳڙو ٻڌو. پاڻ چوندا آهيون ڳنڍ کان پڇندا آهيو نه توهان ڀاڀي هڪ ڳنڍ ڏني اٿو باقي 15 ڳنڍيون ڏيون ته نه ائين نه چوڻو آهي ڀڳوان آهي نه ائين چوڻو آهي ڦل ڀئي ڦل آهي اهو ته 16 ڦل چاڙهيان سهاڳ ڀاڳ مان لڌو مون مهالڪشمي ماتا جو سڳڙو ٻڌو. هي مهالڪشمي ماتا سڀن جا وارا نيارا ڪجين آئي سنگت جا ٻيڙا پار ڪجين داتار تون پرم گيانوان انتريامي ڄاڻي ڄاڻ هار ۽ پرڀو سڀن جا کلندڙن جا خير ڪجين بول مهالڪشمي ماتا جئي. هاڻي هڻين ڇنڊو. اچن جي عاشق ري لال تو وٽ گهوٽ گهڻا ٻيا به ڏاتار ڏيهه ۾ سائين تو ۾ مرد مڻيا هاڻي جوشي جڳ گهڻا جو قائم آهين ڪل جڳ ۾. قائم آهين ڪل جڳ ۾ داتا دائم تنهنجا ڪم اتارين ارواح تون جو گامون لائين غم هاڻي رکجين لاج شرم جو ڍڪيء ساڻ گذارج لالڻ لالڻ مان ڪريان منهنجو لالڻ ڪهريء ڪنڊ مان ٻاريان لڪڙيون منهنجي ماء لڪشمي ماتا ٻاري بنڊ. امر مون ۾ ڪهڙي هنڊ، جو لڪي ويٺينء لاٽ ۾. اڄ ڀي تيرا آسرا، ڪل ڀي تيري آس. گهڙي گهڙي تيرا آسرا، مانگت لاک ڪروڙ. ساري سنگت ڪي وينتي، سنو غريب نواز. اٺت بيٺت کاوت پيوت، مک سان نڪلي راڌي شام. جئه جئه بولو راڌي شام، جئه جئه بولو سيتا رام. سدا ايشور مهاديو ٻيو پلو پائو راجا راڌي پرجا جو ڪلياڻ ان پاڻي جا ڀنڊار ڀرين جني تلڪ جي جئه ڪرين گئو برهما جي رکيا ڪرين ديس پرديس جا ڪلياڻ ڪرين چارئي ٻنا ساوا ڪرين ڀلا ڀاڳ ٻچن ڀائرن پٽن جا ڪرين کٽي ڪمائي ۾ برڪت ڏين چنتائون مونجهارا لائين وشو ۾ پرڪاش ڪرين هي مها لڪشمي ماتا جيڪي به جهول جهلي بيٺا آهن انهن جا وارا نيارا ڪندي سدائين سائو ڊاهه رکين ته ٻه پير ڀري اچي تنهنجو درشن ڪري براهمڻ جي مک مان ڪٿا ٻڌن جيڪو چاهين سو گهر ويٺي ڏين وشواس وڌائجين پرڀو ڪڏهن هٿ نه منجهائجين جئه جئه ڪار ڪجين بول مها لڪشمي ماتا ڪي آيو لال ڪيو جهولي لال سدائين شاهوڪار سدائين ڀاڳ سرو جو ڀلو. جئي جئي ڪروڙ ڪروڙ واڌايون اٿو ڪروڙ. ڪهڙو وري ٻڌائين. گهوڙي واري ڳالهه. آئي مين هي گهوڙو جيڪو ڏنو مان ها صدقي وڃان منهنجي سنڌين تان سٻاجها سياڻا منهنجا مٺا سنڌي قربائتا سنڌي دلدار سنڌي من ٺار سنڌي اهي گهوڙا ڀاڀي الهاس نگر مان گهرايا آهن پنهنجي سنڌين لاء الهاس مان ئي گهرايا اٿم دٻو ڏسو ڪيئن ٽرين ۾ کڻي آئي آهيان. ٻڌاء ڪٿي منهنجي عمر. پر مون کي اها خوشي ٿيندي آهي ڀئي منهنجا سڀ خوش ٿين، سڀن جي چهري تي رونق هجي ائين ڀئي ڀاڀي اسان کي گهوڙو ڏنو آهي ته اهي مون تان گهرائين ته يا ته ڀڳوانن جي ڪٻٽ ۾ رکو ته وارا نيارا ٿي ويندؤ. ڳالهه اها ڳنڍ ٻڌي ڇڏجو رئي جي ڪنڊ ۾. ۽ يا ته تجوريء ۾ رکو يا ته آفيسون اٿو ته ڪئش ڪائونٽر ۾ رکو. مالا مال ٿي وينداسين سڀئي. جئه جئڪار ڪندؤ گهوڙا سڀ توهان جي رهجي ايندي. ٻئي سال وري مان ايندس پوء توهان کي وري ٻيو گهوڙو ڏيندس ته اهو گهوڙو درياء پروان ڪنداسين. ها نه ٺيڪ آهي نه سدائين تائين بس.